جنگ بندی کے لیے بھرپور کوشش کرنی چاہیے۔ میری اس حوالے سے ایران کے صدر مسعود پزشکیان صاحب سے اسی دن بات ہوئی جس دن یہ جنگ چھڑی، اور اسی دن میری ترکی کے صدر سے، ان سے بھی بات ہوئی، طیب اردوان صاحب سے، اور میں نے ایران کے صدر کے ساتھ پاکستان کے عوام کی مکمل یکجہتی کا اظہار کیا۔ اللہ تعالیٰ کرے کہ جلد سے جلد وہاں پر امن قائم ہو، کیونکہ میں سمجھتا ہوں کہ یہ نہ صرف خطے کے لیے بہت خطرناک ہے، بلکہ یہ عالمی امن کے لیے بہت خطرناک ہے۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ ایران ءِ سرا اسرائیلی ارش ترندیں لبزاں ایر جتگ ءُ اسرائیلی ارش ءَ پاکستان ءِ برادر ہمساہگ ملک ایران ءِ ہلاپ جارحیت قرار داتگ۔ گوشتگ کہ ایران ءِ سرا اسرائیلی جارحیت ءِ آسرا بازیں ایرانی شہید ءُ ٹپی بیتگاں۔ صوبائی ہزانگ ءِ وزیر میر شعیب نوشیروانی ءُ اے دگراں پوسٹ بجٹ نیوز کانفرنس کتا۔ اے موہ ءَ شعیب نوشیروانی ءِ گوشگ انت کہ بجٹ سال 2025 ءُ 26 ءَ 51 ارب کلدار ءِ سرپلس بجٹے، جامعات ءَ گرانٹ 2.5 ارب بوتگ، ہما کہ صوبائی حکومت ءَ ساریگی بجٹ ءَ چہ گیش کنان ءَ 5 ارب کلدار کتگ۔ انوں جامعات ءِ گرانٹ ءَ ہم گیش گیشی کنان ءَ 8 ارب کلدار کنگ بیتگ۔ اور مالی سال 2025-26 میں بلوچستان کے نوجوانوں کے لیے تقریباً 6000 نئی اسامیاں تخلیق کی گئی ہیں، جن میں کانٹریکٹ اور ریگولر اپوائنٹمنٹس دونوں شامل ہیں۔ بی ٹیوٹا کی جو اسکیم ہے نوجوانوں کو، ہنرمند نوجوانوں کو بیرون ملک بھیجنے کی، اس کے لیے 5 ارب روپے مختص کیے گئے۔ طلباء کی اسکالرشپس کے لیے بلوچستان ایجوکیشن انڈومنٹ فنڈ بیف کے تحت 5000 اسکالرشپ برائے کالج طلباء و طالبات مقرر کیے گئے، جس کے لیے اسپیشل فنڈ 4 ارب روپے مختص کیے جا رہے ہیں۔ بلوچستان ایجوکیشن فاؤنڈیشن بیف کے لیے موجودہ حکومت نے 1 ارب روپے مختص کیے ہیں۔ نئے مالی سال میں ہماری حکومت نے صوبے میں کوئی نیا ٹیکس لاگو نہیں کیا ہے، جس سے نہ صرف مہنگائی پر قابو پایا جا سکے گا، بلکہ جو مہنگائی کی افریت ہے، اس کو کم کرنے میں مدد ملے گی۔ بلوچستان ءِ صوبائی وزراء ءِ پوسٹ بجٹ نیوز کانفرنس ءَ بلوچستان حکومت ءِ ربالکار شاہد رند ءَ گوشتہ، بجٹ ءِ سرجمیں تخمینہ 1028 ارب کلدارے۔ ہشت شہراں سیف سٹی منصوبہ ءِ واستہ 18 ارب کلدار، موسمیاتی بدلی ءِ 500 ملین کلدار ایر کنگ بیتگ۔ نودربرانی اسکالرشپ ءِ واستہ اسپیشل فنڈ ایر کنگ بوتگ۔ سندھ ءَ کونگو وائرس ءِ اولی کیس دیما اتکگ۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ردا کراچی ءَ کونگو وائرس ءِ اولی کیس رپورٹ بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ گوشگ انت 42 سالی اثرمندیں مردم ءِ سیادی ملیر ءَ چہ انت۔ اثرمندیں مردم ءِ 16 جون ءَ ٹیسٹ رپورٹ مثبت اتکگ، ہما کہ 17 جون ءَ بیران بیتگ۔ ایران اسرائیل جنگ ءِ سبب ءَ لوگی کارمرز بیوکیں ایل پی جی ءِ نہاد ءَ 100 کلدار ءِ گیشی کنگ بیتگ۔ اے درگت ءَ مہلوک ءِ چے گوشگ انت؟ ایران اور اسرائیل کی جو جنگ کی وجہ سے امپورٹروں نے مال گیس اتنا مہنگا کر دیا ہے کہ ہمیں 1 کے جی پر کے جی کے اوپر تقریباً کوئی 90 روپے کا ڈفرنس آ گیا ہے۔ جو گیس ہمیں 230 روپے مل رہی تھی، وہ آج ہمیں گیس 310 روپے، 320 روپے بلیک میں مل رہی ہے۔ ہم لوگ پہلے ہی روزگار نہیں ہے، روزگار کی وجہ سے پریشان ہیں۔ یہ جو گیس پہ تھوڑا بہت ہمارا روزگار چلتا تھا، اس سے بھی ہم لوگ جو ہے نا بالکل فارغ ہو کے بیٹھ گئے ہیں۔ اسرائیل ءِ جارحیت ءِ سرا رد عمل دیان ءَ ایران ءِ دری کارانی کارگس ءِ ربالکار اسماعیل بقائی ءَ گوشتگ کہ دنیا ءَ جارحیت ءِ ہلاپ متحد بیگ لوٹی۔ 13 جون 2025 ءَ اسرائیل ءَ ایران ءِ سرا یک مزنیں پیمانہ ءِ سرا غیر قانونی فوجی ارش کتگ۔ ارش ءَ رہائشی دمگ، شہری انفراسٹرکچر ءُ محفوظ جوہری تنصیبات نشانگ جوڑ کنگ بیتگاں۔ اسماعیل بقائی ءَ گوشتگ کہ اسرائیل ءَ اے ارش ءِ جواز ایران ءِ جوہری پروگرام قرار داتگ۔ Foreign ministers of the People's Republic of Algeria, the Kingdom of Bahrain, Brunei Darussalam, the Republic of Chad, the Union of the Comoros, the Republic of the Djibouti, the Arab Republic of Egypt, the Republic of Iraq, the Hashemite Kingdom of Jordan, the State of Kuwait, the State of Libya, the Islamic Republic of Mauritania, the Islamic Republic of Pakistan, the State of Qatar, the Kingdom of Saudi Arabia, the Federal Republic of Somalia, the Republic of Sudan, the Republic of Turkey, the Sultanate of Oman, and the United Arab Emirates hereby affirm the following: the categoric rejection and condemnation of Israel's recent attacks on Islamic Republic of Iran since 13th of June 2025, and any actions that contravene international law and the purposes and the principles of Charter of United Nations, while emphasizing the necessity of respecting the sovereignty and territorial integrity of states, adhering to the principles of good neighborliness and the peaceful settlement of disputes, the imperative need to halt Israeli hostilities against Iran, which come during a time of increasing tension in the Middle East. نائب مزن وزیر و دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، ما اسرائیل ایران جنگ ءِ پر ایمنی گیش ءُ گیواری ءِ لوٹوک ایں۔ گوستگیں روچ ءَ دو درزن ءَ چہ گیش او آئی سی ملکاں یک بیانے شنگ کتگ کہ درستیں ملکاں اسرائیل ءِ ایران ءِ سرا ارش ایر جتگ۔ اے درستیں ملکانی ہواری ءَ بیان دیما اتکگ۔ پاکستان ءَ مدام ایمنی ءِ گپ کتگ۔ صوبائی وزیر ظہور بلیدی، ہزانگ ءِ وزیر میر شعیب نوشیروانی ءُ بلوچستان حکومت ءِ ربالکار شاہد رند ءَ پوسٹ بجٹ نیوز کانفرنس کتگ۔ اے نیام ءَ صوبائی وزیر ظہور بلیدی ءَ گوشتگ کہ بجٹ ءَ وانگ ءُ زانگ، جان سلامتی، ٹرانسپورٹ ءِ پڑ ءِ نیمگ ءَ توجہ دیگ بوتگ۔ بجٹ ءَ انچیں اسکیم آرگ بیتگاں کہ آئی ءَ چہ لس مہلوک ءَ فائدگ رسی۔ اے یک متوازن بجٹے۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ بنجاہی کابینہ ءِ اشتاپی دیوان، دیوان ءَ ایران اسرائیل جنگ، بنجاہی بجٹ ءِ ہوار اے دگہ حوالہ ءَ غور کنگ بوتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ سیاسی، معاشی، داخلی، دمگی سیکیورٹی جاورحال ءِ درگت ءَ تفصیلی جائزہ زیرگ بیتگ۔ مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار دیوان ءِ شرکا بریفنگ داتگ۔ درملکی تنظیم ہیومن رائٹس ایکٹیوسٹ ءَ دعوی کتگ کہ ایران ءِ سرا اسرائیلی ارشاں 585 ایرانی شہید بیتگ۔ ہیومن رائٹس ایکٹیوسٹ ءِ ردا شہدا 232 لس شہری ءُ 126 فوجی اہلکار ہوار اَنت۔ اسرائیلی ارشاں چہ 1326 ایرانی ٹپی بیتگ۔ دو روچ پیسر سرکاری حساب ءُ داد ءِ ردا 224 شہادتانی تصدیق بیتگ۔ دومی نیمگ ءَ ایرانی سپریم لیڈر خامنہ ای ءَ وتی بیان ءَ گوشتگ، ما صہیونی ءَ گوں ہچ سمجھوتہ نہ کنیں، ناشرکار صہیونی ءَ گوں ترندی ءَ مڑیں۔ جیکب آباد ءِ نزیک جعفر ایکسپریس ویل ءِ آماچ بیتگ۔ جیکب آباد ءِ مویشی منڈی ءِ نزیک ریلوے ٹریک ءِ سرا تراک بیتگ۔ چرشی ءِ آسرا پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں مسافر ٹرین ءِ شش بوگی پٹری ءَ چہ ایر کپتگ اَنت۔ ریلوے بنشون ءِ ردا ویل ءَ مسافرانی ٹپی بوگ ءِ ہال اِنت۔ محکمہ موسمیات ءَ ہبردار کتگ کہ روکیں ہپتگ ءَ بلوچستان ءِ باز ضلعاں موسم گرم بیت۔ سبی، نصیر آباد، جعفر آباد، جھل مگسی، صحبت پور، اوستہ محمد، کچھی، ہرنائی، لسبیلہ، حب، خاران، پنجگور، کیچ، چاگی ءُ واشک ءَ درجہ حرارت غیر معمولی حد ءَ گیش بوگ ءِ گمان اِنت۔